واسأل القرية التي كنا فيها والعير التي أقبلنا فيها وإنا لصادقون۔ او جست بکن ہما میتگ ءِ مردماں کہ ما ہمودا بیتگیں، او ہما کاروان ءِ مردماں کہ ما آہانی ہمراہی ءَ آتکگیں، او ما راست گوشوکیں۔ قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم۔ یعقوب ءَ گوشت کہ چو نہ انت، الما شمئے دلاں پہ شما یک ہبرے سازتگ، نی صبر کنگ جوانتر انت۔ امید انت کہ اللہ تعالی آ درستاں ہوری ءَ منی گورا بیاریت۔ بے شک کہ ہما انت زبریں زانوک و خیرکار۔ وتولى عنهم وقال يا أسفى على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم۔ و یعقوب ءَ دیم تاب دات چہ آہاں و گوشتی کہ ہئے یوسف، و اسپیت بیتنت آئی ءِ دوئیں چم چہ گم ءَ، و وتی زہر ایر برتگ ات۔